ما شمارا درائیں، وتی مکران، وتی پنجگور، وتی مند، وتی تمب، وتی گوادر ءِ براتانا، گوہرانا مولانا صاحب ءَ را مبارک باد پیش کنی کہ ہنچو کہ 1626 تاریخ ءِ توکا مغلانی واسطہ یک باز مزنیں، بلکہ بر صغیر ءِ توکا یک مزنیں ٹرننگ پوائنٹ آتا۔ ہسٹری وانے کہ 1626 ءَ چکس کہ انڈیا را جتگا، بر صغیر ءَ را ٹوٹل قبضہ بوتا، مغلانی، خلجی یا سارٹ آف دگہ چکا قوم آتگا۔ مزنیں یک، 1626 ءَ بر صغیر ءَ یک مردمے آتا اور آ ڈاکٹر شکل ءَ آتا، سر تھامس۔ اور 1626 کہ استے، یک باز مزنیں انقلابے بھی پیدا کرتا بر صغیر ءِ توکا، پلس کہ استے یک ٹرننگ پوائنٹ، یک مزنیں سرداری، نوابی، بادشاہی، مغلیہ سلطنتانی خاتمہ بھی کرتا۔ تو یک ڈاکٹرے آتا اور پورا سسٹم ءَ درہم برہم کرتا، پدا آہانی راج بوتا، برٹن ءِ راج بوتا، یورپی ءِ مردم ءِ، لیکن پدا کہ استے سلو سلو انقلاب آتا اور انقلاب ءِ بعد کہ یک ڈیموکریٹک، ما گوشیں جمہوری نظام ءِ وجود آتا اور اے وجود کہ استیں پدا پاکستان ءِ شکل ءَ، پدا بنگلہ دیش یا آئی ءِ بعد کہ استیں انڈیا ءِ توکا اے نظام چے بوتا، رائج بوتا۔ تو منی خیال ءَ مولانا صاحب بھی بلوچستان ءِ تاریخ ءِ توکا یک مزنیں ٹرننگ پوائنٹے آتا۔ منا اے خبر نہیں کہ آہانی چکس پوائنٹانی سرا درآمد کنا، عمل کنا، نہ کنا، I don't know, but یک مزنیں خبرے کہ مولانا صاحب ادا بلوچستان ءِ توکا یک دھرنا ءِ سرا نندگ باز مزنیں کہ استے دلے لوٹی۔ اور مولانا صاحب کہ استے یک دھرنا ءَ داتا۔ اور من اگین اے بھی کریڈٹ دئیں کہ انچوشیں یک جوانیں لبرل مخلوقے بھی آہانی کرا نشتا کہ مولانا صاحب ءَ را سپورٹ کرتا۔ اور ہر مردم انڈیویجول کہ استے یک عام مردمے، آ نہ سردارے، نہ نوابے، نہ دگرے، بلکہ عام مردمے پدا وتی عمل ءِ توکا آ دیما کہ پروفیشنل وائز بھی دیما کہ جوانی ءِ توکا دیما کہ۔ تو مولانا صاحب ءِ سرا باز ایلیگیشن نوں کایاں، اسپیشلی کہ انفیریئرٹی ہما کہ مئے یک موروثی سیاست کنگ ءَ نواب، سردار اور موروثی کہ ہنچو ایشانی یک خاندان کایگ ءَ۔ بلے ڈاکٹر مالک صاحب ءَ را نندینتگ ءَ، بلے دگہ کسے کہ، لیکن اصل کہ استے شمارا خبرے لیڈ کئے کنگ ءَ پارٹیاں را۔ سو موروثی نظام ءَ ما مرچی من یک خوف ءِ لہرے چارگ ءَ، خاص کر کہ استے ما مبارکباد پیش کنی اے جہد ءِ توکا مئے گوار، مئے ماس، ایشانی مزنیں یک رولے پیش آتا۔ من یک روچ اپڈیٹ بوتگ ءُ چارتگ ءُ اور الحمدللہ منا باز فخر محسوس بوتا۔ اور انچو یک منی برات یک دفعہ منا گوشتا کہ تو جھالوانا نشتے، تئی ادا مکران ءِ سرا کار نہ، تو خبر مکن۔ تو من مرچی جھالوانا نشتہ اور مکران منی علاقہ ءِ، منی حاکم، منی وطن ءِ مردم ءِ اور مرچی منی جھالوان ءِ مردم ءِ سر اگر برزائیں تو مکران اور گوادر اور پنجگور اور مند اور اے مردماں مرچی منا ایک عزت داتا۔ مرچی من گوشی پراؤڈ انگو کہ I am a Baloch، تو من ہمے خاطرا گوشی کہ منی آ گوار ادا خوار بوتا۔ تو منی واسطہ تو باز مزے فخر مردمے، اور فخر خبرے۔ اور ما باز خوش ہوں، خاص کر ماسی زینا، گریٹ لیڈی۔ تو